خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حضرت مولانا اعجاز الرحمن محمدی صاحب کو کہ وہ مائک پر تشریف لائیں اور ہمیں مخصوص انداز میں خطاب فرمائیں۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله العلي الكبير المتعال والسلام على خير العباد الذي أخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم وقال جل وعلا في مقام آخر آمنوا كما آمن الناس صدق الله العظيم جان تو پیارے نے اللہ دے پیارے جنت صحابہ دیتے جنتیوں سارے ویسے تہاڈی زیادتی ہے بھی تسی 4 ٹیٹکو میرے سامنے پائے نے آپ تسی سارے سیانے بانے سائڈاں دے بیٹھ گئے بھی مولوی آپ پہ نپڑدا رہے انہاں نالے اٹھن بیٹھن بولن ہسن کھیڈن وہ سارا پار تو مولوی تے تہاڈے تے ہے ہی نہیں برل جگہ ہی انج دی ہے اوے چھوٹے ہو تسی نیڑے بیٹھے ہو تہاڈا اثر ڈائریکٹ میرے تے آنا تے ہلیا جے نہ تے نہ بھجیا نہ سجے ٹھیک ہے سمجھدار تے گنے جتنے بھی آئے ہو اللہ تہاڈا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے محبت نال سن سنا کے اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے جے گل سمجھ آوے تو سبحان اللہ آکھیا جے ورنہ میرا کوئی زور نہیں تے نہ میری عادت ہے تکے نال نہ میں ہاتھ کھڑے کرانا تے نہ میں تکے نال سبحان اللہ کہلوانا اصل مجلس رکھی تاں کہ یہ کوئی گل سمجھے چاہ جاوے کوئی سمجھ آ جاوے کوئی سمجھ جاوے کوئی نجات دا ذریعہ بن جاوے
जे मेरी गल समझ च आवे, पल्ले पवे, खाने च गल कुछ आवे ते फिर बोलिया जे, फिर बोलना तुहाडा हक भी है, ताकि मैनू भी पता चले कि तुसीं जींदे जागदे समझदे पे। जान तो प्यारे ने ओए अल्लाह दे प्यारे, जन्नत सहाबा दी ते जन्नती ओ सारे। खोल कुरान दे बरकियानो, कुरान गवाइयां दे रहे, इल्जाम लगे अम्मी ऐशा ते, रब आप सफाइयां दे रहे। पढ़ खोल कुरान दे बरकियानो, कुरान गवाइयां दे रहे, इल्जाम लगे अम्मी ऐशा ते, रब आप सफाइयां दे रहे। उन्हां दे गवाहन, उन्हां दे गवाहन, कुरान दे सिफारे, जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे। अल्लाह दी तौफीक नाल मैं जुमले लिखे ने बड़ी मुहब्बत ते बड़े प्यार नाल। मैं चाहना तुसी भी मुहब्बत ते प्यार नाल सुनो, ताकि सवाब भी मिले ते ईमान भी ताज़ा होवे। अल्लाह अकबर अल्लाह। ओ जान तो प्यारे ने, जान तो प्यारे ने, ओए अल्लाह दे प्यारे, जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे, जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे। नहीं डोले तपदे कोले ते, ईमान बिलाले हबशीदा, विच जन्नत आहट कदमां दी, ए शान बिलाले हबशीदा। काला रंग ते हबश दे रहन वाला, कीता प्यार बिलाल ने दिल लाके, ओ काफर कैन बिलाल नू छड़ कलमा, पत्थर मार ते पैरा में चकिल लाके, ते बिलाल आखे मैं कलमा नहीं छड़ना, तुसी वेख लो अपना दिल लाके, ते रब हुस्न बिलाल दा बंद छड़िया, सोनी सूरत ते दिल लाके। नहीं डोले तपदे कोलियां ते, ईमान बिलाले हबशीदा, विच जन्नत आहट कदमां दी, ए शान बिलाले हबशीदा। ओ जन्नत च वेखे जाके, जन्नत च वेखे जाके आका ने नजारे, जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे, जन्नत सहाबा दी ते जन्नतियों सारे। हज़रात हर किस्म दी तारीफ हमदो सना, किबरियाई बड़ाई यकताई तन्हाई अल्लाह रब्बुल आलमीन वास्ते खास से दुरूद व सलाम सरवर कायनात इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी सोनी पाक ज़ात वास्ते और उन्हां दी आल वास्ते खास है। मैं बड़े इख्तिसार दे नाल अपनी बात नूं शुरू करके ख़त्म करन दा आदी हां और मेरी तुहाडे अगे रिक्वेस्ट है कि जितनी देर तुहाडे सामने मैं बात करां तुहाडे नाल हम कलाम होवां, सियाने बयाने साथी सारे जरा मुतवज्जो होके बैठे हो। इंशाअल्लाह मैं तुहानू बोर भी नहीं करता, टाइम भी ज़ाया नहीं करता, फजूल गल भी नहीं करता, घड़ी हुई कहानी
किताब दी किसी अखबार दी गल तुहाडे सामने नहीं, गल होगी पक्की ठक्की कुरान सुन्नत दी, या अल्लाह दा कुरान होएगा या मेरे पाक सोहने नबी दा फरमान होएगा। जे ये गल्लां सुनावां मैं ते तुसी फिर भी तवज्जो ना करो ते ये बदकिस्मती है और कुरान सुन्नत दी ये तौहीन है। जदों भी अल्लाह दा कलाम पढ़िया जाए, सोहने महबूब दा फरमान पढ़िया जाए, अहले ईमान ते जरूरी ये सारे काम छड़ के तवज्जो दे नाल बात नूं सुनना। ए ना वेखो करन वाला कौन है, ए वेखो बात हो किस दी रही है। हज़रात मैं तुहाडे सामने जो आयत तिलावत कीती है, इस दे अंदर खास तौर ते उमूमी तौर ते सब दा, खास तौर ते सहाबा कराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दा जिक्र है, जिन्हां ने ईमान लियांदा। ईमान लियावन तो बाद उन्हां हिजरतां कीतियां, अल्लाह दे रस्ते अंदर अपना जान माल माई बाप भैन भाई बीवी बच्चे यार दोस्त अकरबा अहलो अयाल सब कुछ वतन घर बार सब कुछ छड़िया, अपनी जान हथेली ते रख के मैदानां अंदर उतरे, अल्लाह दे रस्ते अंदर कुर्बान हो गए। अल्लाह फरमाते ने लहुम मगफिरतुम व रिज़्कुन करीम, असी उन्हां वास्ते मगफरत रखिए और बड़ा सोना इज्जत वाला रिज़्क उन्हां वास्ते असी तैयार फरमाया। हज़रात उन्हां नूं इह शान मिलिया क्यों है? कई इस बात नूं नहीं मनते तो चलो खसमां नूं खान ना मनन, जेड़े मनदे ने जिन्हां दा अकीदा और ईमान है कि इस कायनात अंदर सब नालों वड्डे मोमन सहाबा सन और जन्नत दे सब नालों ज्यादा हकदार भी सहाबा ने। हज़रात मैं उन्हां अगे ये गल कर रहा, उन्हां दे सामने ये जुमले रख रहा कि अल्लाह ने उन्हां नूं इन्ना शान अता क्यों फरमाया, अल्लाह ने इन्ने मर्तबे अता क्यों फरमाए ने। अल्लाह एक जगह ते कुरान अंदर फरमाते ने फाबिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्बि लनफ़ज़्ज़ू मिन हौलिका। महबूबा जेड़ा हबशे तो चल के तेरे कदमां अंदर बैठा है, जेड़ा फारस तो चल के तेरे कदमां अंदर बैठा है, दुनिया दे विचों चुन चुन के जेड़े मैं तेरे कदमां अंदर बिठाए ने, ये सारे दा सारा तेरा अखलाक है, तेरी मिठी जुबान दा असर है। दुनिया दे कोने कोने तू तेरे दीवाने परवाने बन के तेरे गुलाम बन के तेरे कोल हाजिर होए बैठे ने। आका फरमांदे ने रब ने सारी दुनिया दे विचों जेड़े सोने दिलां वाले लोग सन वो चुन चुन के रब ने मेरे सहाबा बना छड्या। अल्लाह फरमाते ने मैं उन्हां दे दिलां अंदर ईमान नूं मुज़य्यन कीता है, ईमान दे बल्ब लाए ने सहाबा दे दिलां दे अंदर, ईमान ते नूर दे नाल उन्हां दे दिल मैं भर छड्डे ने। बलीदगी गलाजत और ये सारियां चीज़ां उन्हां दे करीब भटकदियां भी नहीं। फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, रब उन्हां ते राजी हो गया। असी नमाज़ां रोज़े हज ज़कात जितने भी इबादत क्यों करने हैं, रब राजी हो जाए। इंतहा नतीजा समर आखिर कर हर चीज दा एंड रब राजी हो जाए। अल्लाह फरमाते ने तुसी हाले ये चीज़ां विच तुरे फिरदे हो घूमदे फिरदे हो ते ऐलान सुन लो रज़ी अल्लाहु अन्हुम, मैं अर्श वाला सहाबा ते राजी हो गया। उन्हां नूं उन्हां दी मंजिल मिल गई। मंजिल मिलन तो बाद फरमाया व रज़ू अन्हु, ओ भी अपने रब ते राजी हो गए। और तुसी भी अपने रब ते राजी हो ना, राजी होना चाहिए। अल्लाह ने दुनिया में कढ़ कढ़ा के तुहानू मस्जिद अंदर लैके बिठाया है, अपना जिक्र सुना रहे, अपने कुरान दीयां बातां तुहानू सुना रहे। ये ना समझो कि साडा कमाल है। अपने घर दे अंदर हमेशा उन्नू आन देईदा जिंदे नाल प्यार होवे, जिंदे ते इतबार होवे, जेड़ा अपना संगी यार सज्जन होवे। जितने भी आए हो अल्लाह नू तुहाडे नाल प्यार है सी ते अल्लाह ने आदे घर विच तुहानू बिठाया है। इस वास्ते राजी होना चाहिए। तवज्जो फरमाओ, उन्हां लोगां दियां कुर्बानियां, उन्हां दा ईमान जो मेरे जिम्मे उन्वान लगाया गया, इंशाअल्लाह मैं उस दे अंदर रह के अपनी बात नूं कंप्लीट करांगा। अल्लाह मैनूं सही सही बयान करन दी तौफीक अता फरमाए। सहाबा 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 क्यों, उन्होंने शान क्यों मिले, थोड़ा जिहा मंजर मैं तुहाडे सामने रखना है। अंदाजा तुसी खुद ला लो, नतीजा तुसी खुद कढ लो कि वाकई वो लोग इस शान दे मुस्तहिक सन, लायक सन। तवज्जो मिलो तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद। आवाज आज एक जगह तो बड़ा सोना सा, एक जगह ते रखिए, तेज काटना। मेरे सोने नबी दा जदों नाम आवे प्यार ते मोहब्बत नाल दरूद पढ़ियो जनाब मोहम्मद।
محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی دے صحابہ نے میرے سونے نبی دے آرڈر تے میرے سونے نبی دے حکم تے اپنیاں جانا قربان کیتیاں نے۔ حضرات جدو غزوہ بدر دا موقع آیا انج میرے سونے نبی نے اپنے سامنے انصار بھی بٹھا لے، میرے نبی نے اپنے سامنے مہاجر بھی بٹھا لے، سارے صحابہ جمع ہو کے بیٹھے نے۔ میرے پاک نبی فرماندے نے دسو نا میرے صحابہ 1000 دا لشکر تیاری کر کے ساڈے والا آ رہے آئے، مکے دیاں ماواں نے اپنے جگر گوشے بھیجے نے ساڈے نال لڑن واسطے، دسو تہاڈا کی خیال ہے؟ میرے نبی گل کر رہے نے، ایک مہاجر صحابی کھڑے ہوئے کہندے نے سونیا پوچھن دی لوڑ بھی کادی ہے، آقا تسی جویں اشارہ کرو گے اسیوں میں کرن واسطے تیار ہاں۔ او میرا سونا اسی گھر بار چھڈے نے تہاڈے لئی اپنے بیوی بچے قربان کر کے آئے ہاں، جی میں آرڈر کرو گے اویں کران گے۔ میرے نبی نے دوبارہ پوچھیا دسو میرے صحابہ کی کرنا ہے؟ حضرات حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے، کہندے نے محبوب سونیا مینوں تاں انج لگدا ہے جویں تسی ساڈے کولوں پوچھنا چاہندے ہو، او سونیا اسی موسیٰ نبی دی قوم دی طرح نہیں ہاں جنہ کے آسی جا موسیٰ تو لڑتے تیرا رب لڑے۔ او سونے اگر تو آرڈر کرے گا اسی تو آٹے سجے لڑاں گے، اسی تو آٹے کھپے لڑاں گے، اسی تو آٹے پیچھے لڑاں گے، اسی تو آٹے اگے لڑاں گے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، کہندے نے سونے اللہ اکبر، کہندے نے اگر تو سے آرڈر کرو گے اسی سمندروں میں چھالا مار جاواں گے، تواڈی گل تو پیچھے نہیں ہٹاں گے، محبوبہ جی میں آرڈر کرو گے کر جاواں گے۔ راوی بیان کردا ہے جدوں میرے پاک نبی نے اپنے یاراں دیاں گلاں سنیاں میرے نبی دا چہرہ سونے دی ڈلی وانگ چمک اٹھیا، میرے پاک نبی بڑے خوش ہو گئے۔ آقا فرماندے نو میرے یارو چلو پھر جہاد دی تیاری کرو، چلو پھر جنگ دی تیاری کرو۔ ویکھ میرے نبی دے یارانو، ویکھ اللہ دے مجاہدانو، پہلا غزوہ تے پہلی لڑائی ہے، اے پہلے مجاہد نے اسلام دے۔ اللہ اکبر اللہ 313 دی جماعت تیار ہو گئی، انہاں دے اندر بڈھے شامل نے، انہاں دے اندر جوان شامل نے، انہاں دے اندر بچے بھی شامل نے۔ تیاری ہو رہی ہے جنگ دی، لڑن واسطے پورا سامان کوئی نہیں، انہاں کول کھان نو خوراک کوئی نہیں، وہ ڈڈا تو بھوکے نے پیراں تو ننگے نے، ٹوٹیاں تلواراں لے کے ٹوٹے ہوئے نیزے لے کے، اگر کسے کول تلوار ہے سی اودے کول ڈھال کوئی نہیں، اگر کسے کول تیر ہے سی اودے کول کمان کوئی نہیں، ٹوٹیاں تلواراں لے کے ٹوٹے ہوئے نیزے لے کے بغیر سواریاں تو بدر دے ول روانہ ہو رہے نے، بدر دے ول روانہ ہو رہے نے۔ اللہ اکبر اللہ ٹڈو بھوکے تے پیروں ننگے تے بدن دوالے لیران، او نال نبی دے نس دے او واسطے جنگ شریران، او بھوک لگے تے او پتر درختان تو
रात नारान दे मेरे पाक नबी दे यार बदर बल रवाना होए ने अल्लाह अकबर बदर दा मैदान आ गया रात दा वक्त हो गया है जेड़ा बंदा मक्के तो चलिया 1000 दा लश्कर उन्होंने खेमे ला लेने रात नू अपने खेमे दे अंदर उन्होंने जानवर ज़बा कर ले दावतां पकाइयां ते डांस कीते मुजरे कीते ओ बड़ियां खुशियां मनांदे पे ने उन्हां दे ज़हन दे अंदर ख्याल सी ये तो थोड़ी जी तादाद है असी सारे ही लड़न वाले असी सारे ही जंग चूं साडी तादाद भी ज्यादा है जदों सुबह मैदान सजेगा असी झट कड़ी दे अंदर इन्हां नूं खत्म कर देवांगे इस वास्ते बड़े खुश हो रहे सन उन्हां नूं पता नहीं सी जेड़ा 313 आया है ये तां आपे नहीं आए बल्कि रब ने भेजे ने अपनी मर्जी दे नाल नहीं आए ये तां ओदे आर्डर दे नाल आए ने उस जात दे आर्डर नाल आए ने जेड़ी जात जावे ते हाथियां नो अबाबीलां दे कोलों मरवा देवे जेड़ी जात जावे फिरौन दे घर मूसा नु पाल देवे अल्लाह अकबर अल्लाह मेरे तो कबल तुसी बयान सुन रहे से गज़ा फलस्तीन वालियां दा हज़रात मेरे रब दा एक कानून है अल्लाह ता नहीं वेखदा अल्लाह कुव्वत नहीं वेखदा अल्लाह असले नहीं वेखदा अल्लाह फौजा नहीं वेखदा जदों मेरा रब चावे जदों परवरदिगार चावे ओ पत्थरां नूं टैंकां दे नाल लड़ा देवे जदों अर्श वाला चावे गुलेलां नूं तोपां दे नाल लड़ा देवे जदों अर्श वाला चावे अबाबीलां नूं हाथियां दे नाल लड़ा देवे 313 दी जमात अपने खेमे दे अंदर मौजूद है मेरे पाक नबी ने जदों अपने यारां दी हालत वेखी मेरे नबी ने मुसल्ला बिछा लिया मेरे पाक नबी रब दे सामने खड़े हो गए मेरे पाक नबी ने रब दे सामने हाथ उठा ले ते रब नाल गल कर रहे ने कहंदे ने कायनात दया रब्बा अगर सुबह बदर दे मैदान अंदर अल्लाहुम्मा इन तुखलिक गाज़िन इसाबा ला तुअबद फिल अर्ज़ अबदा अर्श वाले या रब्बा अगर सुबह बदर दे मैदान अंदर मेरे 313 शहीद हो गए ए मेरे 313 कट गए और रब्बा क़यामत दियां दीवारां ताईं ज़मीन ते तेरा कोई नाम नहीं लवेगा ज़मीन ते तेरी कोई इबादत नहीं करेगा मेरे पाक नबी खत उठा के खड़े हुए ने मेरे सोने नबी दी चद्दर मुबारक आप दे कंधियां तो सिरकती जा रही है कमर तक चद्दर पहुंच गई अबू बकर सिद्दीक दियां नजरां पईयां खेमे दे अंदर दाखल होए हजरत अबू बकर ने मेरे नबी दी चद्दर नु फड़िया आप दे कंधियां ते रखिया नाल मेरे नबी नू जफा मारिया कहंदे ने सोनिया बस करो अल्लाह तुहाडियां दुआवां रद्द नहीं करेगा अल्लाह तुहाडे हाथ खाली नहीं मोड़ेगा मेरे नबी ने हाथ थल्ले कर ले जदों दुआ खत्म हुई है आसमाना तू जिब्राइल आ गया आके कहंदा सोनिया अल्लाह ने खुश खबरियां दे के भेजे आए जदों सुबह बदर दा मैदान सजेगा जदों काफरां दे नाल लड़ाई होवेगी जिथे तुहाडा अबू बकर लड़ेगा उथे जिब्राइल लड़ेगा जिथे 313 लड़नगे उथे रब दा 1000 फरिश्ता लड़ेगा
اللہ فرماندے نے جا جبرائیل میرے پاک نبی نو خوش خبریاں دے دے میدان اندر آنا تو ہاڈا کم سی کھڑے ہو جانا تو ہاڈا کم سی سامنا کرنا تو ہاڈا کم سی تانوں فتح دینا میں رب دا کم ہے حضرات پھر ویکھیاں کائنات والیاں نے ویکھیاں ارض و سما نے 313 لڑ گئے 313 جت گئے 313 کامیاب ہو گئے وہ 313 فتح یاب ہو گئے میرے رب نے قانون بنا چھڑیا ہے اللہ فرماندے نے کائنات والے ہو تسی تگڑے ہو تسی ماڑے ہو تسی بہتے ہو تسی تھوڑے ہو میدان دے اندر آنا تہاڈا کم ہے تانوں فتح عطا کرنا میں رب دا کم ہے او لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا او لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا جس نے اعلان کرنا سی خدا دی بادشاہی دا او لشکر ساری دنیا تو آلات نرالا سی سپاہ سالار اس لشکر دا بولو کالی کملی والا سی کوئی ایمان تازہ ہویا گل سمجھ آئی انی تعداد دے اندر ہومن دے باوجود مسلمان کفار دے سامنے کھڑے نہیں ہو رہے پتہ لگ گیا جے 313 کیویں کھڑے ہوئے سن تو انہاں دے ایمان دا لیول کی سی صحابہ کہندے نے محبوبہ ڈرن دی گھبراون دی پریشان ہون دی لوڑ کوئی نہیں آرڈر کرو سمندراں وچ چھالا مار جائیے حضرت سعد فرماندے نے انصاریوں گل سنو اگر تہاڈیاں ہوندیاں نبی تک کوئی دشمن پہنچ گیا انصاریاں دا کوئی بچہ بھی اگر ہویا اس دی موجودگی اندر دشمن نبی تک نہیں پہنچنا چاہیے جب تک ساڈے جسم اندر لہو دا ایک قطرہ بھی موجود ہے محبوبہ پریشان نہ ہو اسی جاناں قربان کر دیاں گے مائی باپ بیوی بچے وار کر دیاں گے تہاڈے تک دشمن نہیں آن دیاں گے محبوب نے جدوں اپنے یاراں دا اے لیول ایمانی ویکھیا اے جذبہ ویکھیا صحابی کہندے نے چہرہ انج چمکیا جویں سونے دی ڈلی چمکدی نبی نو پتہ چل رہا سی میری محنت کم آ رہی پتہ چل رہا سی محنت دا صلہ مل رہا ہے 313 تیار کیتے تے سارے غیرت مند سارے مجاہد تیار کیتے نہ ڈر تے بے باک کیتے وہ ساڈے سیاستداناں دے لگے ہوندے نے بورڈ نہ ڈر بے باک ہر بندے نہ ڈر بے باک بنیا ہر دی زبان تے جملہ چڑھا ہر بندہ پرلے درجے دے پاویں بغیرت ہون پاویں بزدل ہون سارے نہ ڈر بے باک نے آ ویکھ نہ ڈر بے باک میرے نبی دے یار سن تے یا پھر اج فلسطین دے اندر چھوٹا جہا بچہ ایک ہاتھ اندر پتھر پکڑے ہے ایک ہاتھ اندر فیڈر پکڑے ہے پوری دنیا دے نڈر بے باک کہلوان والے آندے منہ تے تماچا مار رہے ہیں ایمان ویکھنا ہے غیرت ویکھنی ہے تے آؤ فلسطین اندر ویکھو انہاں نوں کہندے نے مجاہد انہاں نوں کہندے نے نڈر تے بے باک انہاں نوں کہندے نے غیرت مند او 313 غیرت مند سن اللہ نے 70 کافر مروا کے 70 قیدی بنا چھاڑے ابھی حضرت عبد الرحمن بن عوف کو رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے سجے ویکھیا نا جدو صفاں بن گئیاں سجے ویکھیا تے چھوٹا جہا بچہ کھبے ویکھیا تے چھوٹا جہا بچہ جنگ دا اس اصول ہوندا ہے ہر بندے دا دل کردا میریاں دونوں سائیڈاں مضبوط ہونیاں چاہیدیاں نے او تسی کدے نہیں بھی سوچا لڑن دا تے پھر بھی سمجھ لو گل سجے کھبا مضبوط ہونا چاہیے عبد الرحمان کہندے نے میں تھوڑا جہا پریشان ہو گیا بھی ایک ہی مسئلہ بن گیا کہندے نے حجے میں سے پریشانی اندر کھڑا سا ساڈے موبائلاں تو جان نہیں چھڑدی چھوٹے چھوٹے بچے خودکشیاں کر رہے نے چھوٹے چھوٹے بچے پب جی کھیڑ
کھیڈتے نے ٹک ٹاکر بنے نے اپنے آپ کو فیمس کر رہے نے نبی دے بے حرمتی کیتی جائے قرآن دی توہین کیتی جائے خاکے جو مرضی ہو جائے سانو تا پرواہ کوئی نہیں اے بھی بچے سن تے ہے بھی مدینے دے رہشی مکی نہیں سن مدینے دے رہن والے انصاریاں دے دوواں دا نام ہی معاذ سی رضی اللہ تعالیٰ عنہما حضرت عبد الرحمن فرماندے نے ہجے میں یہ پریشانی سوچدا ہی پیا سا ایک بچے نے میری کونی نو انج ہلایا میں جدوں اون دے ول کن قریب کیتا متوجہ ہویا تے مینوں پوچھدا چاچا ابو جہل کون ہے مدینے دے رہن سن انہاں نوں پتہ نہیں سی ابو جہل دا تو مکیوں آیا سی بے ابو جہل کون ہے کہندے نے ہجے دی میں گل سن کے فارغ نہیں ہوا تو دوسری سائیڈ والے بچے نے انج مینوں ہلایا جدوں اون دے قریب میں کن کیتا پوچھا کی مسئلہ ہے کہندا ابو جہل کون میں حیران ہو گیا بھی چھوٹے چھوٹے دونوں بچے نے ابو جہل دا پوچھ دے نے میں پوچھا تانوں کی کام ہے اور تسی کیوں پوچھ دے ہو انہیں بے تاب تے بے قرار کیوں ہو جنہ جڑا انہاں جملہ بولیا ایمان نو جوڑن والا جملہ ہے چھوٹے بچے دو ہتھاں اندر تلواراں پکڑیاں اور جدوں میرے نبی دے سامنے انہاں دی تلواراں پیش کیتیاں گئیاں نا خدا دی قسم او تلوار اٹھاون دے قابل ہی نہیں سن انہاں دی تلواراں انہاں نوں بڑیاں لگدیاں سن تلواراں زمین تے گھسیٹ دے آندے سن جدوں نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے پیش ہوئے کہندے نے دسو ابو جہل کون ہے کہندے نے میں پوچھا تسی کی کہنا ہے کہندے نے سنیا ساڈے نبی نو گالیاں دیندا ہے ساڈے نبی دی توہین کردا ہے اج میدان اندر ابو جہل نہیں رہے گا یہاں سے شہید ہو جاواں گے کہندے نے اچانک میری نظر سامنے پئی لشکر دے اندر انہاں دیاں کتاراں اندر ابو جہل اپنے گھوڑے تے نا صفاں درست کروا رہا سی میں کیا او جڑا سامنے گھوڑے تے سوار ہے اے تہاڈا شکار ابو جہل بے ایمان ہے کہندے نے ہجے میں انگلی دا اشارہ تھلے نے کیتا دوواں دوڑ لا دتی اور چٹ دے اندر ابو جہل دے کول پہنچے ایک نے اون دے گھوڑے تے حملہ کیتا دوسرے نے ابو جہل دی ٹنگ تے حملہ کیتا ایک جھٹکے دے اندر دونوں زمین تے گر گئے تو سینے تے چڑھ کے ابو جہل دے نال لڑدے پے نے ابو جہل دے بیٹے دی نظر پئی کافر سی ہاتھ اندر تلوار سی اونے ایک بچے دے بازو تے تلوار ماری بازو کٹ گیا ماس چمڑیا رہیا گوشت اجے باقی نال رہیا اونے اپنے پیر تھلے بازو رکھ کے کھچ ماری تے سیڈ تے بازو سٹیا او جیڑا بازو لڑائی دے دوران درمیان اندر حائل ہوئے او ساڈے موبائل حائل ہون کوئی ڈر نہیں رشتہ داریاں برادریاں سیاستاں اے حائل ہون تے کوئی ڈر نہیں اپنا بازو لڑائی اندر حائل ہویا اس بچے نے پاؤں رکھ کے بازو الگ کر چھڑیا حضرات گردن کٹی ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے کفر دا سب تو بڑا سردار بے ایمان اس امت دا فرعون دو چھوٹے بچیاں نے کٹیا سر میرے نبی دے سامنے پیش کیتا گیا میرے نبی نے تلواراں ویکھیاں سینہ ٹھنڈا ہو گیا اے انہاں دی غیرت سی انہاں دا ایمان سی تسی پوچھدے ہو رب راضی کیوں ہویا میں دسنا انہاں دے بچیاں اندر اینا جنون سی عرش تو رب بولیا رضی اللہ عنہم ورضوا عنہ وہ ایسے غیرت مند نبی دے جان ساراں تے عرش دا رب راضی انہاں رب راضی کیتا ہے اسی بس دعوے کرن جو گئے ہیں خالی پلاؤ پکانے ہیں اسی خیالی پلاؤ ایک صحابی کھجوراں کھا رہے میرے پاک نبی فرماندے نے او میرے یاروں اس جنت دے ول دوڑو جس جنت دی چڑائی زمین و آسمان دے برابر ہے اے صحابی نے جدوں اعلان سنیا تے کہن لگیا بخ بخ ساڈی زبان اندر ترجمہ ہے بلے بلے واہ واہ میرے نبی فرماندے نے او یارا انج کیوں کہندا پیا ہے کہندا سونیا میں جنت دی تعریف سن کے خوش ہوندا پیا واں مینوں ایک گل دسو اگر میں اس جنگ اندر شہید ہو جاواں عرش والا کیا مینوں بھی جنت دیوے گا مینوں بھی جنت دا وارث بنائے گا آقا فرماندے نے کیوں نہیں تو بھی لڑے گا تے جنت جائے گا ایک کھجوراں کھا رہا سی کھجوراں کٹی جا رہا ہے کھائی جا رہا ہے اچانک نے کھجوراں زمین تے سٹ دتیاں کہن لگیا اللہ دیا بندیاں اگر ایک کھجوراں کھاندا رہے گا جنت لیٹ ہو جائے گا جنت دیاں کھجوراں تو لیٹ ہو جائے گا ان زمین تے کھجوراں سٹیاں دشمناں دے نال لڑدا لڑدا رب دیاں جنتاں دا وارث بن گیا
اللہ اکبر اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حضرات میں بڑا پرانا کلام لکھیا سی پہلی بار موقع ملے تواڈے سامنے بولن دا توجہ فرماؤ میں نبی دے یاراں دے اے سارے منظر ذہن دے اندر رکھ کے اللہ دی توفیق نال اے جملے لکھے سن انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اوہ آقا دے اشارے آتے قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے کاروبار نال بیوی بال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی نو بیخ لو ذرا من ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں دے بولیا حبشی نو بیخ لو ذرا من ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں دے بولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں دے بولیا کہ میں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے وہ سفراں دے وچ جن موٹیاں تے چایا اے سفراں دے وچ جن موٹیاں تے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے او سفراں دے وچ جن موٹیاں تے چایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا اے اج ویوں اج ویوں اج ویوں اج ویوں آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حضرات زیواکار توجہ فرمایا جے میں انہاں لوگاں دی گل کر رہا ہوں جنہاں دے بارے اللہ دا قرآن بولے آئے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ حضرات میں انہاں لوگاں دی گل کر رہا ہوں جنہاں نے اپنی جانا دیتیاں نے جنہاں نے بیوی بچے قربان کیتے نے اللہ اکبر اللہ کوئی حبشہ تو چلیا کوئی روم تو چلیا کوئی فارس تو چلیا میرے نبی دے یار بنے میرے نبی دے دیوانے بنے اللہ اکبر اللہ جڑے آ بیٹھے لو لا بیٹھے سارے جگ نو بلا بیٹھے تے چھری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے وہ شام روم تے فارس چھڑے آئے کلی نبی دے بوے یوتے پا بیٹھے تے یوں نہ ہور خدا کو لکی لینا تیرے لب حبیب خدا بیٹھے اللہ اکبر اللہ
اللہ توجہ فرماؤ آخری گلاں تے میں گل ختم کرن لگیا واں حضرات میرے سونے نبی دے یاراں دی گل کریے بڑی لمبی گل ہو جائے گی مختصر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا چھوٹا جا ایمان دا واقعہ سنو میرے پاک نبی بیت اللہ دے اندر نماز پڑھ دے پیسن ابو جہل ساری ٹولی جمع ہو کے آ گئی آگے کہتے نہیں اسے تینوں کئی دفعہ روکے آئے بیت اللہ دے اندر نمازاں نہ پڑھیا کر لیکن تو باز نہیں آندا میرے نبی نو مارن لگ گئے کسے بندے دی نظر پئی ہے انہیں جا کے ابو بکر صدیق نو دسیا کہتے نے ابو بکر مسجد دے سیخن اندر بیت اللہ دے سیخن دے اندر تیرے یار تے ظلم ہو رہا ہے سارے تیرے یار نو ماری جاندے میں ابو بکر دے ایمان تو قربان جاواں ابو بکر نے جتیاں نہیں پائیاں اسی طرح پیروں نگیاں دوڑ پہنے بیت اللہ دے سیخن دے اندر آکے میرے پاک نبی نو بچاندے پہنے انہاں بدبختاں نے میرے نبی نو چھڑیا ابو بکر نو مارن لگ گئے انہاں زیادہ مارے آئے ابو بکر دیاں اکھاں سج گئیاں اج چہرہ سارا برابر ہو گیا حضرت ابو بکر بے ہوش ہو کے زمین تے گر گئے سارے مار مور کے چلے گئے ابو بکر دے قبیلے والیاں نے آکے حضرت ابو بکر صدیق نو اٹھایا گھر دے اندر جا کے لیٹا چھڑیا سارے قبیلے اندر گل پھیل گئی سارے نوجوان سردار جمع ہو گئے کہتے ہیں اگر ساڑھے ابو بکر نو کچھ ہو گیا اگر فوت ہو گئے اسی جننے میں مارے آئے بدلے دے اندر سب نو قتل کر دے وانگے مکے دے اندر بڑا ماحول خراب ہو گیا قتلوں غارت دیاں گلاں ہون لگ پئیاں شام ہو گئی رات ہو گئی سارے اپنے گھراں دے اندر چلے گئے ساری رات گزر گئی ابو بکر نو ہوش نہیں آیا حضرت ابو بکر بے ہوش ہی رہنے جدوں صبح نمودار ہوئی ہے حضرت ابو بکر دیاں اکھاں کھلیاں نے اج چار چوفیرے نظراں ماریاں ایک سائیڈ تے ماں کھڑی ہے ایک سائیڈ تے رشتہ دار کھڑے نے ابو بکر نے سب تو پہلا جدوں اکھاں کھولیاں ماں کہتی ہے میں ابو بکر تو کل دا کچھ نہیں کھاتا ہوں میرا لال تھوڑا جہا دودھ پی لے کھجوراں کھا لے ابو بکر فرماندے نے ماں گل سن میں اس وقت تک کھانا نہیں میں اس وقت تک پینا نہیں او مینو کھانے دیا گلاں نہ کرو مینو سب تو پہلے دسو میرے یار دا کی حال ہے میرے یار دی خبر دے وہ رشتہ دار ناراض ہو گئے کہندے ابو بکر جندی وجہ تو تینو مار پئیے ان دا انعام لئی جا رہے آئے اگر تو ان دے نال یاری رکھنی ہے ساڑی رشتہ داری ختم کر کے ٹر گئے اللہ اکبر ماں نے بڑیاں منتاں کیتیاں حضرت ابو بکر فرماندے نے ماں اس وقت تک میں کچھ نہیں ہو کھانا جدوں تک مینوں میرے یار دا پتہ نہ چل جاوے ایک سائیڈ تو ماں نے سہارا دیتا کندے دا دوسری سائیڈ تو سہارا دیتا گیا دو کندیاں دا سہارا لے کے ابو بکر جا رہے نے پیرا تو چلیا نہیں جا رہے جس مندر بڑی کمزوری ہے دار ارقم دے اندر میرے پاک نبی موجود نے انج دروازے تے ابو بکر پہنچے میرے پاک نبی سامنے نظر آئے میرے آقا کھڑے ہو گئے ابو بکر دیاں نظراں پئیاں میرے پاک نبی تے میرے نبی دیاں نظراں پئیاں ابو بکر دے چہرے دے میرے نبی بھی رون لگ پے ابو بکر بھی رون لگ پے اس وقت روندیاں میرے پاک نبی نے ہاتھ اٹھا لے انج اپنی جھولی پھیلا لے کہتے نے عرش والے یا ربا دیکھ تیرا یار بھی زخمی ہے اللہ تیرے یار
साडा यार भी जख्मी है। अरश वाले रब्बा असी बड़े कमजोर हाँ, मैं तेरे कोल रो के एक यार मंगना वा, मैं तेरे कोल रो के एक पहरेदार मंगना वा। उस जगह ते खड़िया खड़िया बुध वाले दिन मेरे नबी ने खत उठा के रब कोलू यार मंगया, सोना उमर जरार मंगया, रब कोलू यार मंगया, सोना उमर जरार मंगया। आका फरमांदे ने मौला अगर तू चाहना तेरा दीन फैल जावे, अगर तू चाहना तेरा दीन पूरी दुनिया दे अंदर फैल जावे, ओ रब्बा मैं फौजा नहीं मंगदा, मैं एक यार मंगना, मैं एक पहरेदार मंगना। मैं फिर मुहब्बत दे नाल इस जगह ते जुमले लिखे ने तवज्जो फरमाया जे, ओ यार ने है यार तू है कि यार मंगया, शाना वाला उमर जरार मंगया। यार ने है यार तू है कि यार मंगया, शाना वाला उमर जरार मंगया, शाना वाला उमर जरार मंगया। ओ कुफर दे सामने हक दे ऐलान लई दीने इस्लाम सारे जग ते फैलान लई, दीने इस्लाम सारे जग ते फैलान लई। अल्लाह अल्लाह कैसा वफादार मंगया, शाना वाला उमर जरार मंगया, शाना वाला उमर जरार मंगया। ओ कंबे कुफर सुन उमर दी आवाज़, रोक के बखाओ सानू काबे चो नमाज, रोक के बखाओ सानू काबे चो नमाज। काफरा लई नंगी तलवार मंगया, शाना वाला उमर जरार मंगया, शाना वाला उमर जरार मंगया। उमर दे आन ते आया ने दलेरियां, उमर दे आन ते आया ने दलेरियां, जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां, जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां। दीन लई कैसा पहरेदार मंगया, शाना वाला उमर जरार मंगया। यार ने है यार तू है कि यार मंगया, शाना वाला उमर जरार मंगया। भाई जिन्ना चਿਰ दूसरे खतीब साहब इत्थे नहीं ना आंदे उन्ना चਿਰ तुहाडी जान नहीं छड्डनी, एवें काले ना पै जाए। जो बात मैं तुहाडे सामने हुण तक कीती है, कोई गल समझ आई, कोई गल पल्ले पई? जिन्नू नबी रो के हाथ उठा के मंगे कि अल्लाह ऐ मैनू दे दे, उनदे ईमान ते कोई बंदा शक करे, दसो भी भला ईमानदार है? साडे तक कलमा ना पहुंचदा, असी मुसलमान ना हुंदे, आ तुहानू सफेद दाड़ियां मसीते नजर ना आंदियां, आ मस्जिद महराब अजाना मीनार कुछ भी ना हुंदा जे उमर कलमा ना पढ़दा, जे अगर मेरे नबी दे यार ना हुंदे। तुहाडे तक इस्लाम पहुंचिया एडा वड्डा जुमला पूरी कायनात दी तारीख अंदर किसे नबी ने किसे उम्मत वास्ते नहीं बोलिया, जेड़ा जुमला मेरे नबी ने बदर अंदर सहाबा वास्ते बोलिया। फरमाया अल्लाहुम्मा इन तुहलिक हाज़िल सहाबा ला तुअबद फिल अर्ज़ि अबदा, जे अज बदर च ए सहाबा शहीद हो गए, जमीन ते मौला क़यामत तक तेरा किसे नाम नहीं लेना।
تے میں پھر گل کرن دا حقدار ہاں، کر سکنا نا۔ اگر ساڈے تک اج کلمہ اسلام پہنچے ہے، جے صحابہ نہ ہوندے تے اج اسی بھی مسلمان ہیں۔ او بولو جنہاں نوں شاکیو رہن تے جنہاں نوں پاکیو بولو، صحابہ نہ ہوندے ساڈے تک کلمہ پہنچدا۔ اور اسلام دے پہلے پہرے دار وفادار، اسلام دے پہلے مخاطب صحابہ نے۔ حضرات توجہ فرماؤ، اگلی گل کر کے میں اپنی بات نو ختم کراں۔ حضرت بلال حبشی، پھر کدے موقع ملیا تو انہاں دا تفصیلاً انشاءاللہ بیان کراں گے۔ مینوں جو حکم ہویا، فرمائش ہوئی ہے انہاں دے بارے میرے جملے کافی مشہور نے، وائرل نے، شاید تہاڈے کناں تو گزرے نے کہ نہیں، لیکن ان دی فرمائش میں تہاڈے سامنے سنا دیاں تانوں۔ حبشوں آئی شان تک لے، میرے نبی دے کئی رشتے دار سن، بڑیاں اچھیاں برادریاں سن، بڑے اچھے خاندان سن۔ میرے نبی دا کلمہ نہیں پڑھیا، اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب، او سونیا اسی اندہ خاندان نہیں ویکھیا، اسی اندہ قوم قبیلہ نہیں ویکھیا، اسی تا صرف دل ویکھیا تے نسبت ویکھیے۔ ابو لہب تیرا چاچا سی، ابو لہب قریشی سی، اینے تیرا کلمہ نہیں پڑھیا، اسی رد کر چھڑیا ہے۔ حبشہ دے غلام نے تیرا کلمہ پڑھیا، اسی اپنا رنگ چڑھا چھڑیا۔ حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبیوں پر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو رپیا، ٹردائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا، ٹردائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا۔ میں سوچنا ماں جنتیاں دی کیسی کیسی شان ہو سی، جنت دے اندر جدوں لوگ جان گے بہاراں ہون گیاں، حضرات جنت اندر دودھ شراب دیاں نہراں چلدیاں ہون گیاں، چشمے ابلدے ہون گے، سرائیاں بھریاں ہون گیاں، جام چھلکتے ہون گے، سونے چاندی دے پلنگ لگے ہون گے، پھل پکے ہون گے، انہاں دے گوشے جھکے ہون گے، جنت دی بہار ہوئے گی، اللہ دا دیدار ہوئے گا۔ جنت دے اندر بکھریاں موجاں تے بہاراں ہون گیاں، کوئی بندہ قرآن پڑھے گا، کوئی بندہ اپنیاں مصروفیتاں ہون گیاں۔ میں اپنے تصور دے اندر جنت دا ایک منظر لکھے آئے، توجہ کرے ہو، میں سوچنا ماں جنتیاں دی کیسی کیسی شان ہو سی، کوئی ہم دو ثنا پہ کر سی تے کوئی پڑھدا قرآن ہو سی، او ویلا کیسا عجیب ہونا ہے، بلال دی جد اذان ہو سی، آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو رپیا، ٹردائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا، ٹردائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا، حشر دے خاڑے عرش تھلے، حشر دے خاڑے عرش تھلے، نوری ممبر لگ حسن، اذان دیور والے سارے ممبران تے پھب حسن، بلال حسین وچ وچالے
बाकी सजे खब्बे हुसन आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन हो रब्बिया टुरदा ओ ज़मीन उते जन्नतां दे विच शोर पिया। दूसरा कलाम हज़रत बिलाल दे बारे सुनोगे ईमान ताज़ा होवेगा। अज मैं ला इलाहा कवां रब दी हमद करा तौहीद दा ऐलान करा बड़ा आसान है तुसी करो बड़ा आसान है लेकिन मैं उस वेले दी गल करदा पिया वां। अल्लाहु अहद बेमिसाल बोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया अल्लाहु अहद बेमिसाल बोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया ओ मारा पिया खामदा ओ मदनी दा यारे हबशा दा रहन वाला ओ किन्ना वफादार जरा भी नहीं वेख लो मलाल बोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया ओ थक गए ने जदों सब जोर अजमा के देखते ने खबशीनो अग ते लेटा के। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हो जिवें जिवें उन्हां जोर लाया बिलाल डोलिया नहीं बल्कि मजबूत होया। उन्हां क्या बिलाल गल सुन ए कलमा छड़ दे उस नबी दी पैरवी छड़ दे पिछे हट जा साडे नाल आ जा। बिलाल कहंदे ने ते नहीं हो सकदा बड़ा जोर लावन तो बाद कहंदे ने चल एक होर गल मान लै जो कलमा तू उच्ची पढ़ना है इनू ऐसा कर ले साडे कन्ना में तेरी आवाज ना आवे। बिलाल कहंदे ने ये भी नहीं हो सकदा कलमा छुड़ाना ते दूर दी गल मक्के ने टिल लाया बिलाल दी आवाज भी ऐसा नहीं करा सकदा। ओ थक गए ने जदों सब जोर अजमा के देखते ने खबशीनो अग ते लेटा के देखते ने खबशीनो अग ते लेटा के। मेरा जुमला जाया ना करो बड़े प्यार वाला ईमान वाला जुमला है। देखते ने खबशीनो अग ते लेटा के बुझ गए अंगारे नहीं ईमान डोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया अल्लाहु अहद बेमिसाल बोलिया कोलिया ते लेट के बिलाल बोलिया। हयात बाकी मुलाकात बाकी इंशाअल्लाह अल्लाह ने तौफीक दी नसीब हो जाए। नहीं मैं नहीं थकदा थकन वाले थक जाते हैं साडा तां काम पहली बार तुहाडे हत्थे आया तुसीं नहीं थकना। नबी अलैहि सलाम दी शान ते मैं अपने लिखे हुए कलामां दे विचों एक तुहाडे सामने पेश कर देना मेरा ख्याल उन्नी देर च आ जा नहीं नारे दा तरवाज को नहीं पता नहीं पहला जलसा है इत्थे तुहाडी मस्जिद मेरे तो संगदे पे चलो कोई नहीं एंड ते मार लो मेरे जामन। जमीन सज गई ते आसमान सज गए आका मेरे आए ते जहान सज गए। तू कहना गलियां सजियां बाजार सजे मैं कहना नहीं नहीं ओ मेरा सोना नबी आया तौहीद नूर नाल पूरी कायनात सजिए। जमीन सज गई ते आसमान सज गए आका मेरे आए ते जहान सज गए।
آقا میرے آئے تے جہان سج گئے پتھر میں کلمہ پڑھ گئے شجر میں جھک گئے ظلمتاں جہالتاں دے راج مک گئے اللہ دے سو دلاں دے وچ ایمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل سونا چل کے آ گیا غریباں دے ول ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل سونا چل کے آ گیا غریباں دے ول او پہلی باری جگ تے میزبان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے او بیٹیاں دے قاتلاں دے دل ہی ڈول گئے زہرا چین میرا جدوں آقا بول پے اے بول ساری دھیاں دے سرانوں کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے اور آخر تے میں ایک گفٹ بھائی آسن سیری سینٹر والے بڑے پیار کرنے والے نے محبت کرنے والے نے انہاں واسطے لے کے آیا تہاڈی اجازت ہوئے تو میں پیش کرنا چاہنا تسی بڑا مشہور کلام سنیا انہاں نبی دا زمانہ ہوندا بخت سوانا ہوندا سنیا نا میں اسے لے تے اسے طرز اندر انہاں چیزاں نو ذہن اندر رکھ کے میں کلام لکھے اور کیمرے سے پہلی دفعہ تہاڈے سامنے میں پیش کرنے لگا مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ ساڈے جیوی بیٹھے غریب ہوندے بلال نو ویکھن دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازوں دے قدماں چ جیندا یا میں مردا انج دی میں نوکری تو باری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی توجہ آقا امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی آقا
آقا دی آواز ہوندی او مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی. آخری شعر نے جو تواڈے سامنے میں بدر دا واقعہ بیان فرمایا مونا ان دے اندر تھوڑا جا ٹیچ دیتا توجہ کرو. آقا دا قرآن سندا حبشی دی اذان سندا بدر چ جان لئی میں جدوں اعلان سندا. آقا دا قرآن سندا حبشی دی اذان سندا بدر چ جان لئی میں جدوں اعلان سندا. ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبات شیبہ دی میرے ختمات ہوندی. اور تسی بھی انشاءاللہ کہہ دو اتبات شیبہ دی او میرے ختمات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی. السلام علیکم.